سلام دوستان، امیدوارم که حال همه شما خوب باشد. خب خوش آمدید به کانال توجیه اکادمیا. در این درس یک فعل دیگر مهم را در زبان روسی با هم میبینیم. خب فعل امروزه ما این делать میباشد، یعنی کردن یک کار را انجام دادن. خب که این فعل را ما بسیار در زبان روسی استفاده میکنیم، چگونه که شما میدونید делаю، делаешь، буду делать، делал، کردم و غیره. خب این فعل بسیار در زمان آینده نیز استفاده میشود. خب با هم همش زماناش در این درس میآموزیم و فکر نظر خودتون را نویسید و فعلایی که براتون مشکل است همین خود از زیر کامنتر نویسید، ما حتما ویدیو میکنیم. خب بیایید شروع میکنیم. در جانشین ها و زمانی حاضره. زمانی حاضره ده میگوییم که اگر یک کار کرده ایستاده باشم، مثلا یا делаю من انجام میدم یا که من انجام داده ایستادم. Ты делаешь, تو انجام میدهی، یعنی تو انجام داده ایستاده. Он делает, او انجام میدهد. Она делает, وی انجام میدهد. Мы делаем, ما انجام میدهیم. Вы делаете, شما انجام میدهید. Они делают, آنها انجام میدهند. خب برای این کاری کردن، یعنی делаю من انجام نمیدهم، Ты не делаешь, تو انجام نمیدهی. On не делает, او انجام نمیدهد، او پسر انجام نمیدهد. ما در درسی پیش رادها را آموختیم، یعنی جنسیت ها در زبان روسی که آن پسر میشود، انا دختر ژنسکی راد. Она не делает, وی دختر نمیکند، انجام نمیدهد. Мы не делаем, ما انجام نمیدهیم. Вы не делаете, شما انجام نمیدهید. Они не делают, آنها انجام نمیدهند. خب دوستان برای امری کردن، خب اگر برای یک نفر روبروی من باشد یا که همون دوستمون باشد یا اینکه همون کارگر و مشتاق فرمان دهیم یا اینکه خواهش کنیم، برای مثال делай میگیم، делай بکن، انجام بده یک شخصی روبرویمون را. برای مثال در اینجا делай то, что я говорю тебе, یعنی انجام بده چیزی را که من برایت میگویم. یا اینکه делайте شکلی جمع باشند یا اینکه از ما کلام باشد به خاطر احترام کردن. برای مثال делайте то, что я говорю вам. خب دوستان برای شما اینجاش به فکر فرماشید این делайте این را بسیار استفاده میکنیم، حتما از یاد کنید. خب بیاید اکنون میبینیم مثال هاشا در زمانی حاضره. Я больше не делаю такую работу. من دیگر این خیلی کار نمیکنم. Я делаю это хорошо. من این را خوب انجام میدهم. Ты все делаешь правильно. تو همه چیز را درست کرده ایستاده‌ای. Ты все делаешь правильно. Мне не нравится то, что он делает. من کاری که او انجام میدهد، کاری که او انجام داده ایستاده است دوست نمیدارم. Мне не нравится то, что он делает. Она не делает это. وی این را نمیکند، یعنی وی دختر она. Мы делаем все, что можем. ما انجام میدهیم چیزی که از دستمون میآید یا اینکه چیزی که ما میتوانیم. Мы делаем все, что можем. Слушайте, вы делаете большую ошибку. گوش کنید، شما خطاگی بزرگ کرده ایستاده‌اید. Слушайте, вы делаете большую ошибку. Мы знаем, что они делают. ما میدونیم که آنها چی کار میکنند یا اینکه چی کار کرده ایستادند. Мы знаем, что они делают. خب در زمانی گذشته دوستان، خب اگر پسر باشه میگوییم چی؟ یا делал، زمانی گذشته ده کرده بودیم. یا делал. اگر دختر باشم چی؟ یا делала، من کردم. Ты делал، اگر که تو پسر باشی ты делал، اگر که دختر باشی ты делала، تو کردی. خب دیگر اینجاش on делал، on پسر کرد. Она делала، وی دختر کرد. Мы делали، ما کردیم. انجام دادیم. Ви делали، شما کردید، شما انجام دادید یکم کار را.
انی دلالی. آنها کردند. خب این کارش کردنش که یگان مشکلی نداره دوستان. یعنی دلال من نکردم. اگر دختر باشم یعنی دلالا. تینه دلال پسر باشی. دختر باشی تینه دلالا. آن ندلال او پسر نکرد. انا ندلالا. می ندلالی. وی ندلالی. انی ندلالی. خب دوستان مثالهاش یعنی دلال это сотни раз. من این را صدها مرتبه کردم. Я делал это сотни раз. Ты знаешь, что я этого не делала? تو میدانی که من این را نکردم. Ты знаешь, что я этого не делала? تو میدانی که من این کار را نکردم. Я знаю, почему он делал это. من میدونم که چرا او این کار را کرده است. Я знаю, почему он делал это. Я не знаю, почему она делала это. من نمیدونم که چرا او این کار را کرده است. Она وای دختر می شود. Я не знаю, почему она делала это. Мы делали это с радостью. ما این را با خرسندی انجام دادیم. Мы делали это с радостью. Что вы делали вчера ночью? شما شب گذشته چیکار کردید؟ Поверьте, что они делали это вчера. باور کنید که آنها دیروز را کردند. Поверьте, что они делали это вчера. خب در زمانی آینده Я буду делать. من خواهم کرد. Ты будешь делать. تو خواهی کرد. Он будет делать. او خواهد کرد. او پسر خواهد کرد. Она будет делать. وای دختر خواهد کرد. یعنی زمانی آینده یک چند روز پس یا اینکه یک ساعت پس مثلا مهم نیست. یعنی آینده. Ви будете делать. شما خواهید کرد. Они будут делать. خب برای این کاری کردنش هم دوستان یگان مشکلی نیست. Я не буду делать. من نخواهم کرد. Ты не будешь делать. تو نخواهی کرد. Он не будет делать. او نخواهد کرد. و او پسر نخواهد کرد. Она не будет делать. و دختر نخواهد کرد. Мы не будем делать. Вы не будете делать. Они не будут делать. خب بیاید مثال ها رو میبینیم. Говорите мне, что нужно. Я буду делать. و من بگوید که به شما چی لازم است و من خواهم کرد. Говорите мне, что нужно. Я буду делать. Так, что ты будешь делать? خب تو چی کار خواهی کرد؟ Ты будешь делать. یعنی شخص دوم زمانی آینده. Так, что ты будешь делать? خب تو چی کار خواهی کرد؟ Мы знаем, что он будет делать. ما میدونیم که او چی کار خواهد کرد. Мы знаем, что он будет делать. Мы не знаем, что она будет делать. ما نمیدونیم که وای چی کار خواهد کرد. Мы не знаем, что она будет делать. دختر. Мы не будем делать это вечно. ما این کار را ابدی نخواهیم کرد. Итак, что вы будете делать потом? خب شما چی کار خواهید کرد بعد؟ Итак, что вы будете делать потом? خب شما چی کار خواهید کرد بعد؟ Что они будут делать, когда проснутся? وقتی که آنها بیدار میشوند آنها چی کار خواهند کرد؟ Что они будут делать, когда проснутся? خب دوستان این بود یک دیگر از درس زبانی روسی فعل‌هایش. امیدوارم که برای شما کمک رسونده باشد و فکر نظر خودتان در زیر کامنتر نویسید و ویدیو را به دوستان خود نیز بفرستید تا درس‌های دیگر موفق سربلند باشید.